حضرت هالي جوي اڄ آهي تي هي اجتماع. حضرت هالي جوي اڄ آهي تي هي اجتماع. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. حضرت هالي جوي اڄ هتي هي اجتماع. سڀ گهرن هالي جي سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. شرڪ بدعت جا ڪيا بت ڀور جنهن هن سنڌ ۾، سو حماد الله سائين نام آ ديوبند ۾. شرڪ بدعت جا ڪيا بت ڀور جنهن هن سنڌ ۾، سو حماد الله سائين نام آ ديوبند ۾. واهه جو هالي جوي سڀ شرڪ جا ڀانڊا ڀڳا. واهه جو هالي جوي سڀ شرڪ جا ڀانڊا ڀڳا. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. حضرت هالي جوي اڄ آهي تي هي اجتماع. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. ٻاٽ ۾ هڪ لاٽ چمڪي واهه جو ٿي روشني. ٻاٽ ۾ هڪ لاٽ چمڪي واهه جو ٿي روشني. پر اثر بازار ٿي پروانه ويا ڪيئي پڄي. بر اندر بازار ٿي پروانه ويا ڪيئي پڄي. حق سندي چمڪار تي پهتا اچي عاشق سچا. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. حضرت هالي جوي اڄ آهي تي هي اجتماع. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. فيض جنهن کي هو مليو امروٽ واري شاهه کان. فيض جن کي هو مليو امروٽ واري شاهه کان. فيض پو جڳ کي مليو هاري جوي درگاهه کان. هن ڀلي درگاهه مان هو ڪاهليا توحيد جا. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. حضرت هالي جوي اڄ آهي تي هي اجتماع. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. ان ولي ڪامل منجهان ڪامل ولي پيدا ٿيو. سو مٺو محمود اسعد حافظ القرآن هو. ان ولي ڪامل منجهان ڪامل ولي پيدا ٿيو. سو مٺو محمود اسعد حافظ القرآن هو. ان پياري پير کان ڪيئي پرائي فيض ويا. ان پياري پير کان ڪيئي پرائي فيض ويا. سڀ گهرن هالي جوي جي بزرگن لئه ٿا دعا. حضرت.